الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة حي على الصلاة. حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله أكبر الله أكبر. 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 स्टार्ट किस तरह होता है? अल्लाह अकबर अल्लाह अकबर. अल्लाह अकबर अल्लाह अकबर. एक अल्लाह अकबर अल्लाह अकबर. अल्लाह अकबर
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. ما شاء الله. أشهد أن لا إله إلا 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 الله. थोड़ा और करना चाहिए था. أشهد أن لا إله. पहला इस्तेमाल होता है ना, पहले वाला. أشهد أن لا إله إلا الله. पहला दूसरा जो है أشهد أن لا और करो है أشهد أن لا إله إلا أشهد أن لا मत भी तो होती है यार. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. दोबारा फिर लो. أشهد أن لا إله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا أشهد أن لا إله إلا الله. أشهد أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد أشهد أن محمد رسول الله. أشهد أشهد أن محمد رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح.
حي على الفلاح एक चाहिए ना कि حي على الفلاح حي على الفلاح एक तो यूं है ना ये हम करते हैं एक ये है कि आप इसको उठा दें फौरन ये हय्या को मसलन حي على الفلاح حي على الفلاح حي على الفلاح حي على الفلاح पहला जिस तरह कहते हैं حي على الفلاح حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله